دروت و درہبات منی مڑاداریں چاروکاں، ہر کجا وشدل و شادان باتے، جہان وشی شمئے بہراں باتاں۔ مرچی ما گوں وتی واجہ ءَ گپ و تران کناں۔ دیوان ءَ واجہ علی مراد ہم نندوکیں، اے دگہ مئے براہندگ واجہ حافظ جان، نصیر جان، مدیحان، واجہ عبدالغفور کجا شو؟ ڈن ءَ شو درن۔ ہاں۔ جی واجہ، واجہ ما جست کنیں کہ گریشگ، کہ انو ادا شو جہمنند ئے، گریشگ ءِ نام چون گریشگ بوتگ، چون نام بندگ بوتگ گریشگ؟ شمئے پیریناں چے گوشتہ واجہ؟ ایشی کہ کیک و کاش و انچیں موج بوتگ و مردماں ادا دگہ رابطہ آماد نہ بوتگ، چی گیشتی بوتگ۔ بلے۔ و ای پیریناں مئی ہنچو گوشت۔ ہو۔ یعنی ہنچیں جنگلے بوتگ کہ یعنی بز بوتگ۔ بز بوتگ، ہچ اصلا اولاکے شو نہ کرتہ ای کشگا۔ ہو۔ اش کیکا و صاحبزادہ۔ ہو۔ اش جورا۔ ہو۔ گیشتی بوتگ براہیں۔ بلے، بلے۔ بلے ہنو چے سبب ایں کہ آ درچک و دار و کیک و کاش ای نیستاں، چہ ڈکال سبب؟ ڈکال سبب۔ ڈکال سبب۔ آ وہدا ای گریشگ ءِ کور، اشی کور ءِ نام چی ایں واجہ؟ اشی ءَ گوشاں گوارے کور۔ گوارے کور ایں۔ ای ہمے کور ایں گوارے ءِ کہ چدا روت پدا نہنگا نرما در۔ نرما در کیت۔ گریشگ یعنی ہمے گوارے کور ءِ وسطا ایں۔ بلے۔ منتواراں واجہ کہ گریشگ ءِ باروا شما مارا سرپدی دا۔